سلام زغزاي غزاكم نيو عميتشي هافتكم لو معلت تمليسه مصيكم عليكم سراح كيد انداتدالكو اسكناف سراح يزيو زكيد نايصوم مغبي انا كمي سلط غيري يزيا كيد كريكم يله مصيلكو كريكم ግን ቅድም ዛት ማለ ዘሐብኩዋ ርኢቶታት ንማንም ክትንከፍ አይደሊኔ እሱና ተይርኢቶዩ ኩሉ ሰብነናቱ ርኢቶ አለዎ ማለት እዩ ህጂ ከምዚ ህጂ ተማሊ ንሓደ ቀቲሉዋ ዝብሃል ዘይምስምማ እንተልዩ ገዲፍካዮ ኬድካ ካልእካና አምሳካ ሰማማ ክትነብር ትክእሊካ ንማለት እዩ አባ አኮለኩ ከምሳሌ ዝመጸት ማለት እዩ ብዙኮነ اندحر زي تسامم أخوينكم بمحرمتي بقالي أبز عدس أناس كمي يجرمني أبز زما قبل عد متيناس إن تحرمنا كنبر سي كم دس بلو اللو إن تحرم إن تحريما كتنبر دس بلا اللو سو بفكر تريو مالتيو اللو هذا سبعة أناس كحرمنا كله يدس بلا نزبلو مالتيو نسو نايت سميت عينت كابسب نفسه بيفعل عليه هذا محقوق زفتوا له هذا مسام زفتوا له هذا بقى ترى حيكات راح زفتوا له ويدما لك قالوا ودن زتفعل عليه سميت زلوا سبات له لك قوم دماني ندات حرم ما دس بلند ما له قلنا انا اي ملكتنيو انا زبلو زلكو نتن ندات حرم دس بلن اي ملكتنيو قل كالوت دستس كيبلك انت حريم كنت نبرع بعدنا كون دهر يحرم مانيرنكو بقى زنابرن سب سلازي لا سلد سلازي بلن مبزحتنا والد سرح ود سلازكونه جلست نايغزا سلد زمص ود سلازكونس بقى نابي موك كيديلن ولا انت غفح انت ጨናዊት انت ገለ እንዳበለስ كم محرمت زغدد صرفي زلوو نابرا زحلفا نبراس زكدوس مكد سلازي بلني مالتو مكنياتهم تمنبابرو كبوريو سبعي سلازك لكا بحد تحقاقيسكا سلتنبر كبيديو نيرو مالتو ابزي نفسكن كيلكن كلكن كيف تكن اندات حرمات نبرا كم زبك عسب كيبلني وايلو مدما تفاتيحا كيبلني بدحريو كم استفاتحكو قالي الكاسي بطعم كبيديو ابزا عدي ابزي كبيديو كوميل كناي تحسابات سبت تفاتيحا كبلنيو وي كمزي وي هجدما قديفوا كبلنيو وي قديفاتو كبلني اندابلكم ما انت سبيلكم مالتو نسكاتكم كي تحقوسكم ابغزاكم اي تنبرو اندحر زيت ايمكم وصيكا كال زطقم بوتالو زياي كبل ولا تمالون زتزارقوا بزعباتنا يقولوت كلمله كومو كبل سلازدلكو يمالتي بزكونه زربا كيبزحلكم نسرح كيدي كميكيريزيا نايصوم مغبي نسرح هيزي كيد حدا عينتي يسره ابزي ازبلعن نسرح دراري هيزيان زكيد حدا عينتيو جن كمي باكي غبرو كريكم مساي صنوا اميتش حافتكم بتام يزفتوكم هراي هيجي ابزيا ناي سرح هيزيو زكيد نايصوم كريكم مجمري ابزا غزا كمي كم زغبرا كريكم شو ناف سرح هيزيو زكيد دما كما يجبر كريكم ابزيا لني كم زتريو قريبلكو كوميدرنش تيمتيرك قريبنيره شغورتي يجبرلا مالتي نايصومي هنتيا غيره شو ابزي انطاطي علني تقوليو زتوقته انطاطي مالتيو هذا كلته بزنا ايس كريم يو نت متحزك كونني له او غيريو اي وطني ناتويو كما غيري ጨው ገብረላ ጨው ካኡድማ በርበረ ገብረሉ ማለት ነው ጎ አለዎ ግን ተበርበረ ድማ የመቅሮይ ከምዚያ በርበረ ገብረሉ هيجي زي زيتي ايغبرلوني مكنياتهم انطاطي ناي قبعت زرئي سلازكونه ناتو زيت سلازلو ناتو زيتي يالو غلغليوم مري يلكو زيتكو غبرو انطاطي غن ناي قبعت زرئي سلازكونه بزح
بعت هاي اليونيو كم زي أكيري كتم معتي تريوزي بقى ناي سلوت طبه سرينا مالته كم زيا انجرا دمالني انجرا دمالني ابزي علني انجرا نشتي كم زاتريوا كم يغيرنا نبلع كم زند عليكنا نبلع انت دلينا او دما دفينا نبلع مالتي كم زي غيرنا توديا بقى زيا يا نايصوم بطعم كتئم معتيو كوميدر اللو شجرت اللو كتئم معتيو وي إتيا أبزد ما ناي سجم باني سانكي تلاقو كم زي مالتيو هجي سانكي تيا كل قربتي قريصه بلي إلا نيري اتسجم دماني ازيو كاريكم زي سجم مالتيو اكسبو سجم ناي كاب حبشا دكوان مالتيو باني سنكيتلو بتعم كتئم معاتيو كم زي اجيري كابزيا نيشي باني قرطيت ملا مالتيو اذا كن بطعم كتئم معاتيو هم زي اجيرنا ايوه زيتي كاي تقبرولو ايدليني انطاطي زيتي ناي زيتي اكليو كم زي اجري ساري هي يالكو زيا كمصحاي هجي كن دراري نسرحي زيو زكايد كاريكومي لك كما ايا انتي شمو لك كما ايا كبل عيدلكون كم زيا شحن لاتن زيا ناي مغب متحزي انطاطي ان كلتا بزيا ابزكم كتبلولو تقوليكم ككم دليتكم مالتي يعني ግን እሱ ያክለኒ እስከዙም ከገብረልከን ሶ እንጣጤ ገረለኩ በርበረ አብዚያ ጨው ገብረሉ شو ذا شغورتي ابزي اللاتني نايته هانت ترف ابزي اغبرا go اللاتني نشتي go مكدلي go اللاتني زاغو ابزي اغبرا كوميدر اللاتني ذا كوميدر دماني ابزي اغبرا كمزي اغيري نسرح زيك هيدي نزيا رايوا كمزي اغيري نسرح كيدي دحار بقى نزين مترابيده ماي بصبيص طراحي زغبرا مالتيو كمزي اغيري انجراي دما ابزيا انجراي ازي نفاس زاتو الله بزن رايو زناي ساندويتش شحانيو انجراي دما ابزيا كغبراي رايو انجراي صليم طافيو انجراي دما كم زتقلل ابيله همزي اي غبره مالتيون دردلي فرقكو استخلاي فرق انجرا وسيكه همزي اغيري نسرح زين دراري مالتيو قرصي دما كابزباني هيزه تخيده
صباحي زود لهم معلتي قاب ساعة سلست كلتن فرق عن جميري هجي صباح ساعة تشعتن قوهي زود قرصي دما كابزا باني نزيا مالتيو كمزيا جيري هجي أبزيا ناي مقبي متحزي اللاتن مالتيو زيا أب كمزي يأتو يبلا هجي أبزي فروتا لني هزي زكدو مالتيو وي أبلا وي أرانشي أنا جن أرانشي هشني فروتا أبزي حنت فروتا يأتولا بك زيا هزي بسرح يكيد مالتيو درارين قرصين مساهيجن أبزا كذا بلي إينا زيا زكبر كوا مالتيو نزيا بلي ايه كتأماتيو نزيا سريحكم أبقزاكم فتنو تنتعطي يتأمنايو ازي سجمن أبو تودان اللوو بتشيل دم اللوو بتشيل مالت كريكمي كريكمي بتشيل ازيو حسر مالتيو بعدنا ابو ارز وحاب مالتيو ازي حسريو أباني ندر حويسكايو كبدكا أي هزونيو لسلسيلو كمزوات سيلو برو مالتي كومو يسانكيتيو أنا مساهيك المسرح مكادي لما ياري إكم اللهو تصيني لكم سلسمعكم منيك أني اللي أمي تحفتكم فتوكمين لهم معالتي تشاو